السلام علیکم پیارے ویور، میں محمد اکرام تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الون منڈے سرائیکی۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙی ہر روز ہک ریکویسٹ ہوندی ہے، جئیں جئیں بھائی ساݙا چینل سبسکرائب نہیں کیتا، او سبسکرائب کر گھنن تے ہݨ کرینے ویڈیو شروع۔ اے جی ساݙا، میرا لنچ ٹائم تھی ڳئے دوپہر دا۔ کہیں کہیں ویلے کھانا کھا گھنے ہیں، ویسے میرے کوں بریانی اچھی لڳدی ہے ماشاءاللہ۔ کافی اچھی بریانی ہوندی ہے میرے شہر دے وچ، میرے شہر ضلع رائیں دے وچ کافی اچھی بریانی ملدی ہے ماشاءاللہ۔ ویسے میرے ضلع رائیں شہر دے وچ سموسے، سوہن حلوہ تے ہک چیزاں کافی مشہور چیزاں ہن۔ کافی دور دور کنوں بندے آندن اے چیزاں کھاوݨ کیتے۔ جئیں جئیں بھائی کھاوݨا ہووے، اے چیز حاضر ہے، آؤ کھاؤ۔ پتہ لڳے۔ ہیں ٹائم اساں ترے دوست کٹھے ٻیٹھے ہاسے، بھائی شفیق تے مہر افتخار۔ بھائی شفیق ݙیکھو شرم کریندا پئے کیمرے کنوں۔ اے بھائی شفیق جی ولکا فیکٹری دے وچ کریندے ملازمت۔ ول ایکوں ترے ݙینہہ چھٹی، ایں ترے ݙینہاں دے وچ ول ایں اپݨی شاپ کھولی ہے۔ ایندی اپݨی شاپ ہی ہے، لیکن ہیں ٹائم ختم کیتی ودے بالکل۔ لیکن مہنگائی دا دور ہے کافی، ہݨ غریب بندہ کیا شاپ چلا سڳدے؟ مال پیسہ ہی ہووے، پیسہ ہووے تاں انویسٹمنٹ کرے تاں بندہ دکانداری چلدی ہے، ایویں تاں نہیں چلدی نا ہݨ۔ صحیح۔ جی، جی۔ تے میرا پر میرا محمد عقیل، تے میرے نال ہن بھائی اکرام، تے نال سارے ضلع رائیں دی ٻہوں مشہور ہستی، ٻہوں اچھے مچھی بݨاوݨ والے بھائی محمد عباس خواجہ صاحب۔ اڄ اساں تہاکوں ݙکھیسوں کہ بھائی محمد عباس صاحب مچھی کیویں بݨیندن تے انہاں دے ہتھ اتنی لذت کݙوں آئی ہے، انہاں دے استاد کون ہن؟ پچھدے عباس بھائی کنوں پر سامݨے آؤ سمجھے والو۔ اچھا بھئی عباس بھائی، ݙسو۔ ہاں، عباس بھائی، تہاکوں اے مچھی بݨیندے تقریباً کتنے سال تھی ڳئے؟ کم سے کم 18 ہک سال تھی ڳئے۔ ماشاءاللہ۔ 18 سال۔ تے اپݨے استاد دا نام گرامی کیا ہے بھئی؟ والد صاحب۔ والد صاحب؟ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں جی، ویورز، اے عباس بھائی دی ضلع رائیں دی بڑی بہترین تے مشہور مچھی ہے۔ دور دراز دے لوگ اتھے کنے مچھی کھاوݨ آندے ہن۔ نال نال جیڑھے چکوک ہن، چاہے ضلع رائیں دے شہر دے لوگ ہن، اتھے مچھی کھاوݨ آندے ہن۔ خاص کر سردیاں دے وچ نا، اے بڑی بہترین تے اعلیٰ غذا ہے اتھے۔ اے جی، ایں بھائی عباس دا رائتہ وغیرہ مشہور ہے کافی، مچھی مشہور ہے، کافی اچھی مچھی ہوندی ہے ایندے کول، بھائی عباس کول۔ اے ݙیکھو، عقیل بھائی، رائتہ ݙکھاؤ۔ کافی اچھا رائتہ ہوندا ہے تے مچھی وی کافی اچھی ہوندی ہے۔ ݙیکھو، ماشاءاللہ، تلی ہوئی مچھی ایں ٹائم۔ اے رائتہ ہی وے، ماشاءاللہ، ݙیکھو، کافی گھاٹا ہوندے وے، کافی مزیدار ہوندے۔ مزیدار ہوندے۔ ہک دفعہ جئیں بندے چکھ کیتے، او اپݨے انگل ٹکیسی ٻیٹھا۔ بالکل، بالکل۔ صحیح ڳالھ ہے نا؟ ایویں ڳالھ ہے نا؟ بالکل۔ صحیح ہے۔ اے ݙیکھو، تہاکوں پیندے ہوئے اپݨے آپ محسوس تھیندا پیا ہوسی بھئی ہاں بھئی کیویں رائتہ ہے۔ کیویں عباس بھائی؟ ایویں ہے نا؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ انشاءاللہ جس ٹائم کھاسن نا ول پتہ چلسی نا۔ صحیح ڳالھ ہے۔ کیا چیز ہے۔ صحیح ڳالھ ہے۔ جئیں جئیں بھائی کھاوݨی ہووے، ساݙے نال رابطہ کریسن، ضلع رائیں شہر دے وچ۔ اے ماشاءاللہ جی، رائتہ تیار ہے مکمل، اے ݙیکھ گھنو جی، کافی وی آئی پی رائتہ۔ مچھی بھی تیار ہے، مچھی بھی تیار ہے، اے ݙیکھ گھنو مچھی، اے ݙیکھ گھنو۔ اے جی مچھی دا کم ہی نال، دے نال چپس ہی، ٻہوں مزیدار چپس بݨے ہوئے ہیں بھائی عباس۔ اے ݙیکھو۔ اے ݙیکھو جی۔ چپس جیڑھا بندہ ہک دفعہ کھا گھندے، دوبارہ لازمی کھاندے۔ میں آپ ہی کھانا ہݨ، میں ہݨ ݙیہدا پیاں، میرے منہ چ پاݨی آندا پیا۔ اے ݙیکھو جی۔ بھائی عباس ٻہوں محنتی انسان ہن۔ اتھے نال میرے دوست بھائی عقیل دی شاپ ہے، اتھے میرا دل تھی پیا، میں کہیا ہک ادھ پیس چا گھنوں ذرا۔ ہک ادھ کیوں سئیں؟ اے سارا ڈبہ کھا یار، پیس کافی اچھا پیس ہوندا یار، اے۔ اے ذرا چاؤ سکھاؤ۔ رس۔ اے ݙیکھو، جئیں جئیں بھائی کھاوݨا ہووے، آ ونڄو۔ ݙیکھو جی، سارے کھاوݨا دل تھی ڳئے۔ بالکل۔ کھاؤ، کھاؤ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو، تے نال شیئر کریسو، تے نال ساݙا چینل سبسکرائب کر ݙیسو۔ ایسے تہاݙے محبتاں ہن، اتنی محنت کرینے، ولاگ بݨینے، لائک کیتے کرو لازمی، بہت مہربانی ہوسی جناب دی۔ جی، جی۔ ایں ٹائم اساں ٻیٹھے ہیں سے عقیل بھائی تے میں چپس دی تانگھ تے۔ چپس آوݨ والی ہے، بس چپس آ ڳئی ہے۔ چپس آ ڳئی ہے۔ کیوں سی چپس آ ڳئی ہے؟ چپس آ ڳئی ہے۔ کدھر چپس؟ اے چپس تیار ہی ہے۔ میں جئیں جئیں بھائی کھاوݨی ہووے، حاضر ہے چپس۔ عباس بھائی دی چپس مشہور ترین۔ جیڑھے بھائی مچھی کھاوݨ والے، مچھی وی حاضر ہوندی ہے۔ اے ٻہوں مزیدار چپس۔ ہک دفعہ جئیں جئیں بندے کھا گھدی، اوندے منہ چ پاݨی کائنا رکسی۔ کافی مزیدار ہے۔ کیویں عقیل بھائی؟ زبردست۔ زبردست ہے نا؟ نمبر 1۔ کیویں ہے بھائی عقیل؟ نمبر 1۔ جئیں جئیں بھائی کھاوݨی ہووے، ساݙے کول آ ونڄو۔ اچھا جی، اساں اڄ دی ویڈیو دا اتھے اینڈ کرنے ہیں۔ جیڑھا جیڑھا بھائی ساݙے چینل تے نواں آئے، ساݙا چینل سبسکرائب کر گھنسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، لائک کریسو، کمنٹس کریسو تے نال شیئر کریسو۔ تے ہݨ ملسوں کل اپݨی اڳلی ویڈیو نال۔ السلام علیکم۔